جی، اے کیک نکلتا نا جی۔ سٹوریاں سو اس نیاں گنو، اک، دو، ترے تے چار۔ کیا ہویا چاچا جہانگیر؟ اے کیک نہیں نا جی۔ اے کیک تے دسنا پیا، تساں کی کیا ہویا؟ اے اس ویلے بولی نہیں رہے۔ مین وجہ کیا ہوئی ہے؟ چاچے نا شاہ زور آہی، کیک لدی تے کھڑتا، لوڈ زیادہ ہے۔ چاہ نہیں ہونا، وزن زیادہ ہے اس۔ جی ہاں۔ اے کتنے من ہے؟ اے 16 کلو۔ باقی ہن اساں ٹرک منگوایا جی، اے کیک اساں کھڑنا ہے ٹرکے وچ۔ Happy birthday to you. جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی۔ اس ویلے میں آئی چکے ہاں جی باہر۔ تے جب باہر اج آیا ہاں، او تھوڑا کچھ زیادہ ہی باہر آئی گیا۔ اگے تھوڑا اچھنا ہونا سا، اگے تک میں گھروں نکلا ہونا سا، تے اج میں پہنچی ہاں سچانی نے روڈا، بیک سائیڈ پر کھلتا ہوا موٹر سائیکل۔ تے موٹر سائیکل سے باہر آئی جانا، تے سمجھو اج نا ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے باقی اج اساں اگر موسم چیک کرو تے دھپ صحیح جیڑی ہے نا جی، او بھکھنی پئی ہے، کوئی عوام اساں کی نظر نہیں آئی رہی ہے روڈا پر۔ ساری جیڑی عوام ہے نا جی، او گھر ستی ہوئی ہے۔ تے دیہاڑی نے اس ویلے بجے ہوئے 3، دیہاڑی نے بجے ہوئے 3۔ تے باقی اساں تکنے سو پیپلاں دی چھاں ہووے تے میرا گراں ہووے۔ باقی او موٹر سائیکل کھلتا ہوا، جلنے آں اپنے پاپیاں کول، تے او گڈی گئی ہے تے جلنے آں گڈی نے پچھے۔ ٹھیرے گٹھے اس ویلے اساں پہنچی آئے آں جی زمان چوک نے ایریے وچ۔ اک بڑا چاچا اساں کی نظر آیا، تے پاپا اساں کی نظر کوئی آیا، پاپا اساں کی نظر آیا، دانی بھائی نظر۔ وعلیکم۔ یہ چھولے بنیس گوجے۔ چھولے تے کریلے، اج پتہ لگنا لبسن اساں کی ای ہے۔ یہ کریلے بنیس۔ اے کریلے۔ لتاں ہی درد ہویا، گوڈیاں ہی درد ہویا، کریلے کھاؤ۔ میں ویسے ویسلین بھی چاہی نہیں سی۔ کس واسطے؟ او چھوڑو انہاں کماں کی، جان دیو اسی کی گھر، کوئی لانی شانی ہوسی اس۔ اج بڑی چمک ہے۔ ویسلین نی کمی سی، او بھی نکے پوری کری چھوڑی۔ اج کوئی شادی ہے کیا؟ اج برتھ ڈے ہی ہے، برتھ ڈے ہی ہے۔ تہاڑی؟ مبارکاں نے، مبارکاں نے۔ ایک ساڑا فین ہے، اس نی ہے۔ ساڑے فین نہیں؟ ہاں، ہاں۔ واہ۔ ادھر لالا جی بھی تک پرنا چاہیے آیا۔ انہاں چٹا سوٹ لایا تے بندہ بائی ہونا کہ ساڑی برتھ ڈے ہے۔ اساں بھی تیار ہوئی تاں جو مارنا۔ اے دیکھو، وہ شال لائی لائی گیا، بائی ہونا بندہ۔ ادھر آنا، ادھر ویڈیو چلتا ادھر۔ 12 بجے مڑنے، آرام نال ستے رہنے، ستے رہنے۔ نہ، ایڈا اگر 3 بجے مڑنے آں۔ جوں جڑا نہیں سرا ہی ستی رہنی، اے حساب ہے تساں نا۔ بندہ بائی ہونا۔ 2:30 بجے فون کرنا شروع کیتا۔ ہاں۔ اب 4:30 ہوئی گئے۔ انہیں کی پھر باؤ۔ اچھا، میں انوائٹ ہاں کونی؟ اساں کی کیڑا انہاں ٹیلیفون کیتا وا؟ کونی انوائٹ ہے، سب نہیں جی، وہ پچھلے ہفتے نہیں بائی اس نے۔ بس اسے طریقے بھی گزرے نے۔ اچھا، پچھلے ہفتے بائی سی۔ ہاں۔ دانی بھائی، میں کوئی انوائٹڈ ہاں کونی؟ جھین لالے جگیر صاحب نے، انہیں جی ککڑی نے فین ہے، ککڑی نے۔ ککڑی نے۔ ککڑی نے نال مرغے جڑے نال لگے، ویسے جاتے۔ نہ، نہ، ککڑی نے مالک تاں اساں ہی آں، ککڑی تاں اساں رکھی ہوئی ہے نا۔ ہاں۔ ظاہر اساں وی انوائٹڈ ہی ہوئے۔ انوائٹڈ۔ باقی انہاں کیا گیا؟ انہاں کیا کہ انہیں سسٹم ہے۔ اے بھائی جلے آں ڈڈیال بازارا چ، تے فیر گھنساں کوئی گفٹ وی گھنساں، نال کیک وی انہاں نا، ساری ذمہ واری ہے، کیک وی کھڑنا، کیک انہاں نے گھر پہنچاساں، فیر کیک کٹن ہوسی، فیر اس نے بعد سارے کی لبسی، فیر کھاساں، فیر لالا جنگیر وی کھاسی۔ ہائے۔ اے شکل ہے کیک کھانے آلی۔ شکل تاں کونی ہے، او صاحب ہویا ہے۔ بائی رو، بائی رو۔ اے منہ تے مسور کی دال، او صاحب۔ اے کہ چلو، اماں شماں نا وی موسم آئی گیا۔ اے ہن اے چیزاں نال اسیں رکھنیاں پینیاں۔ باقی او رکشے ہی اسیں کھسو یا سیدھ رہی؟ رکشے، رکشے۔ بہنے آں جی رکشے، باقی موٹر سائیکل سٹ رہے ہیں اتھا ہی۔ تے جلنے آں اساں۔ آخر کار اساں پہنچی آں اس ویلے ڈڈیال۔ رکشہ کھلویا تے رکشہ خالی آ، بندے کون لبنے کہ گئے کدھر؟ او پاپا ہور کھلتے بانے پہ کہ کدھر گئے نے، او نیچے گئے نے، او مالے جانے پہ لبے اساں تے۔ اتھوں اساں گھننا سی ہے گفٹ، ظاہر ساڑی برتھ ڈے ہے، تے سانوں گفٹ دینا پینا، کیک بعد ہی کٹیا جانا ہے۔ یہ گل ہے پاپا؟ صحیح بھائی رہیا میں۔ صحیح گل۔ کیا ناں ہے؟ صداقت۔ کدھر آئے سو؟ دکان ہی۔ اچھا، دکان ہی سونی ہے۔ کیسی دکان ہے؟ منیاری نی۔ منیاری نی۔ گفٹ لبھی جاسن نا؟ ہاں، ہاں، بے شمار ہے۔ ایک لبسن؟ زیادہ ہے؟ کتنے چاہیے نے؟ مفت نے کتنے دینے ہیں؟ سارے۔ سارے دینے ہیں۔ ہاں۔ باقی ہن اساں پلازے نے اندر جائی رہے ہیں تاکہ گفٹ شفٹ اتھوں پسند کرنے ہیں۔ تے تکنے اج گفٹ اساں کیا گھننے ہیں۔ اے دکان شکان آئی گئی ہے۔ دانی پاپا انہاں کوئی سلیکٹ کری رہیا ہے گفٹ۔ تساں تکو ہے کیا گھننا ہے۔ اے سارے ہن گفٹ ہی ہے۔ پرولی چاہیے نا؟ شادی دا نہیں نکے نہیں۔ شادی بھی تو ہوسی نا، نکے نہیں یار ماسٹر۔ اچھا، شادی ہوسی، اس ویلے ہوسی ہے نا۔ اللہ پھر اچھا، ایک فی الحال۔ چاہیے نا۔ یا عثمان اعظم، عثمان اعظم چاہیے نا، پانڈا۔ او، پانڈا۔ اساں گینڈا گھننا ہے۔ باہروں اساں ہن اندر آئی چکے ہیں، باہروں اساں کی گفٹ پسند نہیں سی آیا، تے بیک سائیڈ بھی کوئی گفٹ لگے ہوئے، اتھوں اساں پسند کری رہے ہیں۔ باقی آ دانی بھائی اور پاپا جہانگیر ہوراں اپنے گفٹ چی گھندے۔ چی گھندے۔ ظاہر ہے بڑے بندے نے، تے بڑے بندے پہلے بڑے بندے موقع دتا ہے۔ ماسٹر جی؟ عمرہ ہی بڑے، عمرہ ہی بڑے۔ بال تساں نے چٹے، عمرہ چ اساں بڑے ہیں۔ عمرہ بڑا نہیں ہونا جی، متھے ہوتا ادھر کے پچھے جھڑیاں پینیاں نا، اس وجہ سے بندہ بڑا ہونا۔ جھڑیاں پئیاں ہوئیاں۔ تساں کی؟ ٹھیک ہے جی، جھڑیاں پئیاں ہوئیاں۔ گل کرو نا۔ نہیں ہے۔ یہ تو کہنا۔ ہاں، او، جھڑیاں ہی جھڑیاں۔ باقی ہن ادھر پسند کرنے آں جی۔ اساں ہن کیا گھننے آں۔ ادھر تے لگے پرس۔ کڑیا لوڑا۔ اے بھائی کون سا ہے؟ ہیلو۔ ہاں، پتہ کرے۔ شریف نے گھر کڑی ہوئی یا لوڑا ہویا؟ لوڑا۔ گنجا ہویا؟ دوئے۔ دوئے ہوئے۔ دوئے ہوئے۔ گفٹ تاں اساں ہک ہی گھننا ہے۔ ماڑے لئی مڑے لچی نا دوئیں چلی جاسی ہے۔ ہاں۔ ادھر ہی اساں تکی رہے ہیں جی، گفٹ ہے، گڈے شڈے لگے ہوئے۔ تساں کیا گھندا؟ میں کچھ نہیں گھندا اجے فی الحال تے۔ میں ماڑے لئی اے وی پچھے کوئی کپ شپ لگا، کپ ہی چیکنا۔ ظاہر اسی بندہ کافی وی پی سکنا، چاہ وی پی سکنا، قہوہ پی سکنا، جے کچھ پینا چاہے پی سکنا، پانی پی سکنا، پیسی نا۔ یہ گل ہے پاپا۔ پاپا، یہ پیک کرنا پیسی یا اس طرح ہی دینا پیسی؟ گفٹاں دینے نا پے کونی؟ جی ہاں۔ گفٹاں چلاں، باقی او پاپا ہور پیک شیک کری رہے۔ انہاں پاپیاں نے گفٹ ہن اساں اپنا وی دتا ہے، اسی ہن پیک شیک کرسن۔ پھر اساں راستے وچ آنا ہے کیک، تے پھر پہنچی جانا جنے کول۔ اس ویلے بیٹھے ہیں رکشے نے اندر، کیک سو پہلے تو کوئی بڑی چار منزلہ کیک ہے، تے چاچا مارا رلنا پیا۔ کیسی بتنی پئی ہے؟ وقت بھئی گیا، جے تو کوئی اپنی سٹوری ٹھیک بھی ہاں۔ چلے نال۔ تے میں سر باقی جا کیک رہنا، میں کدھر کھڑتا میں۔ کوئی نہیں، چٹے کپڑے لائے نے، چٹے ہوئی جاسو۔ کپڑے نہیں، کوئی نہیں۔ ہاں۔ وہ میں نا کوئی اپنی سٹوری میں نہیں، میں تیرا میں گیا نا تو کوئی۔ ماشاءاللہ، کیک سا تکو جی، کیک تاں بہت بڑا ہے، پر اسی سنبھالنا بڑا اوکھا ہے۔ اساں فریش بیک گئے ساں، اتھوں اساں آندا ہے کیک، تے کیک اساں چھپائی تے اندر رکھیا۔ پاپا کھولو نا دروازہ۔ کھل جا سم سم۔ اے ہے، اے کیک نکلتا نا جی۔ سٹوریاں سو اس نے گنو، اک، دو، ترے تے چار۔ کیا ہویا چاچا جہانگیر؟ اے کیک نے نا جی۔ اے کیک تے دسنا پیا، تساں کیا ہویا؟ رکشہ کیاں کھلائی اڑیا نے؟ کچھ بھی نہیں ہویا۔ سو باؤ جی، اے اس ویلے بولی نہیں رہے۔ مین وجہ کیا ہوئی ہے؟ چاچے نا شہزور آخی کیک لدی تے کھڑتا، لوڈ زیادہ ہے۔ چاہ نہیں ہونا، وزن زیادہ ہے اس۔ اے کتنے من ہے؟ اے 16 کلو۔ 16 کلو۔ واہ، 16 کلو وزن ہے، ظاہر ہے رکشے۔ بے ہوش ہوئی گیا۔ چاچا بے ہوش ہونا۔ اج مننا پیا میں بڈھا آں۔ نہیں تے چاچا آنا میں 19 سالاں میں۔ 19 سالاں میں۔ اج تاں منی گیا۔ اج منی گیا۔ چاچا اج منی گیا، ہن جوڑو ہسپتال ہے، پہلے سی۔ اج انہاں کوئی پسینہ اچھنا پیا ہے، پسینہ چھٹنے پے اس ویلے۔ باقی ہن اساں ٹرک منگوایا جی، ایک کیک اساں کھڑنا ہے ٹرکے وچ۔ الحمدللہ اساں پہنچی گئے ہیں جی، کیک سارا کامیاب رہیا جو اساں آندا ہے۔ چھ بندے اساں آندا ہے ملی تے۔ اے دا گڈی ہے، تے اے دا کیک ہے۔ ہاں جی۔ ہاں جی، ماسی جی، کیا حال ہے؟ صحیح سلامت آئی گئے ہوئے؟ جی، ٹھیک ٹھاک۔ پریشانگی نہیں ہوئی؟ کوئی پریشانگی نہیں ہوئی جی۔ چاچا ایویں مڑی واپس جلاں۔ چاچا ایویں پریشانی کرنے تھے جی۔ پہلے گیڑے سو آندی ہے، یہ پریشانگی کونی ہے۔ ایسا تو کوئی جی کیک ہے، جسے کیک نے رولے سن، رولے ہن ختم ہوئے، ہن کیک اساں لاساں نیچے۔ عوام آئی گئی، ہن کیک تھمنے۔ اے نکا ہے جی سارے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ہو۔ کیا نام ہے؟ حامد حبیب جتہ۔ محمد حبیب۔ اج تساں نی برتھ ڈے ہے؟ جی۔ کتنی برتھ ڈے ہے تساں نی؟ 11۔ 11۔ سب سے پہلے تساں کی ہیپی برتھ ڈے۔ جزاک اللہ۔ تے کیک کٹساں ذرا ہیپی برتھ ڈے اس ویلے آخنا چاہیے۔ جی۔ تے کیسا فیل کری رہے ہو اج؟ خوش، اب یوٹیوب بندے۔ تے کون کون اج تساں انوائٹ کیتا ہے اپنی برتھ ڈے پر؟ ادریس اعظم۔ اور؟ منصور جٹ، عمران۔ تے سارا پانڈا؟ کونی۔ کیاں نہیں آیا؟ اج تاں کھانے نا دیہاڑا سی اس نا۔ ہاں، کیک۔ بڑے نا یوٹیوبر نا اتھا انوائٹ کیتے۔ یوٹیوبر نے سو کیاں انوائٹ کیتا ساریاں کی؟ جی۔ وجہ اس نی؟ ہاں۔ Why you invite all YouTubers? نامی غصہ، عثمان اعظم۔ عثمان اعظم غصہ ہے؟ جی۔ اے ناراض ہوئی گیا جی عثمان اعظم نال۔ ہن عثمان اعظم نال گل نہیں کرنی۔ عثمان اعظم سا سپیشل کوئی پارٹی رکھو، جی۔ چھوٹیاں موٹیاں پارٹیاں بھی نہیں اچھنا ہے، بڑیاں پارٹیاں اچھنا ہے۔ جی۔ بندہ سارا عثمان اعظم واسطے سی ہے۔ جی۔ ٹھیک ہے جی، اے نکے نی برتھ ڈے ہے تے اس نے اساں ہن جلساں کیک شیک کرساں۔ تے باقی او سارے اساں تکنے اس پچھے حضرات سارے آئی چکے، تیاریاں ساریاں مکمل ہیاں۔ اساں لیٹ ہوئی گئے کیک آنے ہی۔ ذرا اساں کیک نا جو آرڈر دتا سی نا، او بہت بڑا دے گیا سی، اسی سنبھالن نہیں سی اساں، اس واسطے اساں چاہیے سن بندے۔ Happy birthday to you. Happy birthday, Habib. Happy birthday to you. تے ہن حبیب کیک کٹن گیا جی۔ ماشاءاللہ، کیک کٹن گیا جی۔ ماشاءاللہ، جتنا خوبصورت کیک، اتنی خوبصورت کٹنگ۔ اس اپنی طرفوں گفٹ دتا جی رہیا جی۔ حبیب، گفٹ ہوئی گیا۔ اے چاچا جگو ہی گیا جی۔ اے انہاں گفٹ دے رہے۔ آخر کار کھانا وی آئی گیا جی ٹیبل، تساں تکو مختلف کھانے نظر آئی رہے سن، ڈشاں نظر آئی رہیاں سن۔ پاپے آ بجے ہوئے، تساں تکو پہلی باری آئے اتھے پارٹیاں پر تے منجی جائی رہے۔ ٹکیاں نال کھانے پئے دہی، لوک روٹی نال دہی کھانے۔ نہ، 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 میں کون کھانا ہے، دہی می لگنا کونی ہے۔ بن کے نہیں آیا جی۔ کیا پتا؟ میں جی انہاں نا بہت بڑا فین ساں جی۔ ہاں ہاں۔ آنے بہت زیادہ روٹی کھانے ہو۔ ظاہر ہے تائیں سدیا نہیں نا اسی، روٹی کو کھانا۔ سا نہیں آیا۔ کیا پتا پھر اس نی مرضی ہے اپنی۔ موٹے اساں بہت مس کری رہے ہیں کہ اج جیڑی پارٹی آسی اسپیشلی موٹے نی سی، پر موٹا نہیں آیا۔ افسوس ہی اساں کیتا جی سکنا، باقی اساں تاں بھکھے دا نہ رہی سکنا کہ موٹے نے مارے اساں بھکھے رہساں۔ باقی ہن اساں کھائی کنے اساں ملنے کھانے سے بعد۔ جی ماڑے دوستو، اج اساں ویڈیو تکی ہے، یقیناً اساں انجوائے کیتی ہوسی ہے، کیک وی کھادا ہے، پارٹی وی کھادی ہے، تے بڑا مزہ آیا۔ تے ہن اساں کھائی نا تے آئی گئے آں زمان چوک، اتھے بیٹھے ساں ویڈیو ایڈٹ کیتی ہے۔ باقی تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔